چو اللہ پیما دگہ ہچ کسی نہیں، اللہ فقط یک ذاتی۔ اللہ بابت یکی عقیدہ و ایوکی عقیدہ دوئیں ہور دارگ لوٹ۔ ہم یکی و ہم ایوکی۔ گڑا ہمے حالت ءِ تہا اذ نسویکم برب العالمین کہ ما شما وت ہمے معبودانا کہ مرچی جہنم ءِ تہا مئے پیما سوچگ و برجگا انت، ما شمارا اللہ رب العالمین ءِ برابری ءِ درجہ دات۔ نو چے بوگا انت اور چے بی؟ و چیا چو بو کہ اے کار کو؟ وما اضلنا الا المجرمون۔ ہمے ظالم مجرماں۔ مارا دگہ کسا چہ راہ رد نہ کو۔ دگہ کسا نیاہت و چہ ڈنا مئے سرا زہم نداشت۔ ہمد علاقہ ءِ تہا، ملک ءِ تہا، اذ نسویکم برب العالمین، کہ ما شمارا رب العالمین ءِ برابری دا، بلے اے کار تہا مارا گار و گمراہ کو مجرمیں مردماں۔ یعنی ہمایاں کہ اللہ ءِ قانون و فرمان و حکمانی پروشوکاں۔ فما لنا من شافعین۔ او بوت شن مرچی مئے حالت ایشیں کہ نو کسی نیست کہ بیئیت و مئے سفارشی بکنت۔ چیا کہ ہما کسانا کہ ما پہ وتی منا اللہ ءِ سفارشی بنیاد ءِ سرا زرتت و آیانا درجہ داتت، آ وت وتی محتاج انت۔ هل ینصرونکم، آیاں شمئے مدد کو، او ینتصرون، یا کہ وت بے وس انت و وتی جند ءِ غم انتش کہ باریں کسے مئے دستا گی یا نہ۔ مارا دگہ کسا چون کو، مجرماں مارا پری حال آؤ۔ مجرم یعنی ہما کس کہ اللہ ءِ قانون و فرماناں پروشتگ۔ اللہ۔ نو چی بی؟ نو حال ای بی، فما لنا من شافعین، کسی نبی کہ بے مئے سفارش بکن۔ کسی مئے کاری ءَ بی، ولا صدیق حمیم، و نہ کہ جگری بیل و یاری آیانا بیت کہ ہما بیت اللہ رب العزت ءِ دربار ءَ عرضے بکنت کہ یا اللہ اشاں من جہنم ءَ روگا نیلاں۔ ہچ کار نیست۔ تمام، تمام بے وس و بے ترپ و توار۔ فقط اللہ ءِ ذات انت کہ تمام اختیاراتانی مالک انت و ہر حالت ءِ تہا آئی حکم اودا جاری انت۔ ولا صدیق حمیم، و نہ کہ جگری دوست و یاری۔ ہچ کس دردش نہ وا۔ اللہ۔ فلو ان لنا کرة فنکون من المؤمنین۔ نو پریاد کننت و قولی کننت، گندے اگر ما دوبارہ پدا دنیا ءَ برگ ببیں، پدا مارا اللہ رب العزت دنیا ءَ ببا، گڑا ما اے مردم نہ بیں کہ ہنو ما بوتگیں یا اے کارے عملے چوشیں نہ کنیں کہ ہنو نے کرتگ۔ اللہ اکبر۔ فرمان کن کہ تاللہ ان کنا لفی ضلال مبین اذ نسویکم برب العالمین وما اضلنا الا المجرمین، الا المجرمون، وما اضلنا الا المجرمون، فما لنا من شافعین ولا صدیق حمیم۔ نو اگر ما دوبارہ برترینگ ببیں، فنکون من المؤمنین، گڑا ما پکائیں خالص و مخلصیں مومن۔ سبحان اللہ۔ فرمان کہ ان فی ذلک لآیہ، اے حال واقعاتانی تہا در حقیقت عبرت و پنت و نصیحت نشانی ہستاں۔ بلے انسان ہما انسان، وما کان اکثرهم مؤمنین، انسانانی اکثر ہمایاں کہ پہ ہچ چیز ایمان نیار، ہچ چیز قبول نہ کنن۔ اللہ اکبر۔ نو اے حال کہ آیانی بی، فرمان کن کہ حقیقت چین کہ وان ربک لهو العزیز الرحیم۔ حقیقتا جہان و جہانیانی سرا زوراک و سرزور فقط اللہ جند ذاتیں و دگہ کسی بغیر اللہ ذاتا نی کہ اے پیم ببی کہ اللہ شان ہے۔ و اللہ اکبر۔ اللہ ذات غالب انت، ہم عزیز الرحیم، ہما زوراک و زورمندیں ذات انت کہ رحیم ہم است، رحمتانی واہند۔ تو گندیں کہ دیمترا اے گپ و گال چہ پیم روان بنت انشاءاللہ۔ دیمترے درسانی تہا اللہ رب العزت توفیقا انشاءاللہ خبر دیما بریں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.